زندگي گذارڻ جا اهي سونهري سهڻا اصول سون جي پاڻي سان لکجن، پر مان اميد ٿو ڪيان ته توهان پنهنجي دل جي ڦرهي تي اهي اصول لکي ويندؤ، جنهن ۾ انسان پنهنجي ذات ۾ خوددار هجي ۽ معاشري ۾ پنهنجي گهر جي چار ديواري جي اندر يا چار ديواري کان ٻاهر عزت واري زندگي گذاري، جي عزت واري زندگي گذاري ۽ اهڙي زندگي گذاري جنهن ۾ الله به راضي هجي ۽ مديني وارو سائين به راضي هجي. توهان به چاهيندؤ؟ زندگي گذارڻ جي لاء جيڪي اهم ڳالهيون آهن، انهن مان چند ٿورڙي وقت ۾ چند ڳالهيون توهان جي سامهون پيش ڪندس. الله تبارڪ و تعالي جل شانه شل اسان سڀني کي عمل جي توفيق نصيب فرمائي. سڀ کان اول توهان پنهنجو اصول زندگي جو بنايو، توهان حيادار بڻجو. ڇا؟ پنهنجي پاڻ ۾ حيا پيدا ڪيو. ڇو ته حيا اسلام جو روح آ، اسلام جو، اسان جي دين جو. حضرت سيدنا زيد رضي الله تعالي عنه روايت ٿو ڪري ته مديني واري سائين فرمايو ته لڪل دين خلق و خلق الاسلام الحياء، هر دين جو ڪو نه ڪو اعليٰ خلق هوندو آ ۽ اسلام جو سڀ کان اعليٰ خلق آهي حياء. ۽ مديني واري سائين فرمايو الحياء لا ياتي الا بخير، حياء منجهان جيڪا به شيء حاصل ٿيندي سا خير ئي خير هوندو. ۽ مديني واري سائين اسان جي سهڻي لڄپال نبي فرمايو ما ڪان ان قط الا شانه ولا ڪان الحياء في شيء قط الا زانه. سهڻا نبي فرمائن ٿا ته بي حيائي جنهن به شيء ۾ ايندي آ ته ان کي بگاڙي ئي ڇڏيندي. جنهن ۾ بي حيائي ايندي اهو بگڙي ويندو، ۽ حياء جنهن به شيء ۾ ايندو ان کي سنواري. جنهن ۾ بي حيائي اچي وئي نه، ان جو دين به ويو، دنيا به وئي، هي جهان به ويو، اڳيون جهان به ويو. جنهن ۾ حياء ناهي اهو برباد ٿي ويو. حياء آهي اهو هتي. ڳالهه سمجهو ٿا؟ حياء جنهن ۾ هوندو نه، ابي اما جي عزت، غريبن جي مدد به اهو ڪندو جنهن ۾ حياء هوندو، مسڪينن جي مدد به اهو ڪندو، صالحن جي صحبت ۾ به اهو ويندو، پنهنجي دوستن سان وفاداري به اهو ڪندو، خرچ پکي ۾ ڪفايت شعاري به اهو ڪندو جنهن ۾ حياء هوندو، دنيا کان بيزاري به اهو ڪندو جنهن ۾ حياء هوندو، آخرت جي تياري به اهو ڪندو جنهن ۾ حياء هوندو، جنت جي خريداري اهو ڪندو جنهن ۾ حياء هوندو، نبي سهڻي جي تابعداري اهو ڪندو جنهن ۾ حياء هوندو، ۽ سڀ ڪجهه دنيا آخرت جي ڀلائي ان کي نصيب ٿيندي جنهن جي اندر ۾ حياء هوندو. پوء حياء ڪڏهن الله کان ٻانهو حياء ڪندو آهي ته هي ڪم ڪيان الله جي اڳيان ڪهڙو جواب ڏيندس. ڪڏهن ٻانهو پنهنجي نبيء جو حياء ڪندو آ ته پنهنجي نبي جي سنت کي ڪوڙايان، ڪٽايان، پنهنجي نبي جي اڳيان ڪهڙو جواب ڏيندس؟ نبي جو حياء ايندو آ. ڪڏهن پنهنجي ابي جو حياء اچي ويندس، هي ڪم ڪيان بابو ڇا چوندو؟ ڪڏهن امڙ جو حياء اچي ويندو، ڪڏهن پنهنجي مرشد جو حياء اچي ويندو. مريد آهيان، بيعت ڪئي ٿم، هي ڪم ڪري پنهنجي پير جي اڳيان ڪهڙو ڪنڌ کڻندس؟ ڪڏهن پنهنجي مرشد جو حياء اچي ويندو. ڪڏهن ماڻهو کي پنهنجو پاڻ کان به حياء ايندو آهي، پنهنجو پاڻ کان. مثلاً اڪيلو به هجي، ڪپڙا لاهي پاڻ کان حياء ايندو آهي ته ڀيڻا پاڻ کي ننگو ڪيو اٿئي. پنهنجو پاڻ کان پنهنجو ضمير ملامت ڪندو. اهي سڀ شيون حياء ڪرائيندو آهي. ڇا ڪرائيندو آهي؟ حياء. جيڪڏهن حياء نه هجي ته ماڻهن جي اکين ۾ ماڻهن جي اکين ۾ حياء نه هجي ته نه خدا جي فرمانبرداري ڪري سگهندو، نه نبي جي سنتن جي تابعداري ڪري سگهندو، نه مرشد کي سڃاڻندو، نه پنهنجي اوڙي پاڙي کي سڃاڻندو، نه ڪڏهن وڏي جي عزت ڪري سگهندو، نه ننڍي جي مٿان ٻاجهه ڪري سگهندو. جنهن ۾ حياء ناهي ان ۾ انسانيت ئي ناهي. جنهن ۾ حياء آهي ان ۾ سڀ ڪجهه آهي. ابا ڳالهه سمجهو. پوء توهان ڇا ٿا چئو ته حيادار ٿيندو يا بي حياء ٿيندو؟ ڳالهه وڏي آ، سولي ناهي ڳالهه. هٿ کڻڻ جي لاء کڻو ٿا، پر اهو هڪڙو اصول توهان کي سڄي زندگي اپنائڻو آ. ۾ عهد ڪيو، فقير ناچيز به توهان جي لاء دعا گهرندو. توهان اها هڪڙي ڳالهه ذهن ۾ رکو ته مان واعدو پنهنجي پير سان ڪري آيو آهيان ته مان حيادار ٿي رهندس، بي حيا نه ٿيندس. پوء توهان کي وک وک تي اها ڳالهه اڳيون ايندي پئي. هلندؤ، واٽ تي ڪا پرائو ننگ سامهون اچي ويو، حيا اکين ۾ اچي ويندو ته مان واعدو ڪري آيو آهيان، هي نظر ڪهڙي ٿو ڪيان؟ نماز ۾ تاخير ٿيندي، توهان کي حيا اچي ويندو ته الله جو فرض ٿو ٽوڙيان، رب جي اڳيان ڪهڙو جواب ڏيندس؟ حيا توهان کي گناهن کان بچائيندو، حيا توهان کي رب جي اڳيان جهڪائيندو. ڳالهه سمجهو ٿا؟ ۽ مديني واري سائين فرمايو آ، الحياء من الايمان، حياء ايمان کئون آ، ۽ ايمان جنت ۾ آ. معنيٰ جنهن ۾ حياء آهي ان جو ٺڪاڻو ڪهڙو؟ بهشت. والبذاء من الجفاء والجفاء في النار. ۽ سائين فرمائن ٿا ته فحش گوئي، بي حيائي وارو ڪلام، اهو آهي جفا کان، ۽ جفا جي جاء جهنم ۾. حياء ناهي نه، بد ڪلام آ، گاريون، گند، ناشائسته لفظ، جنهن ۾ حياء ناهي انهي ۾ ايمان ناهي، جنهن ۾ حياء آ انهي ۾ ڳالهايو. ۽ حبيبن ڪريمن فرمايو، الايمان بضع و سبعون شعبه، ايمان جا 75 شعبا آهن. والحياء شعبة من الايمان، انهن 75 شعبن مان هڪڙو اهم شعبو حياء. ۽ مديني واري سائين فرمايو، الحياء والايمان قرنا جميعا، حياء ۽ ايمان اهي ٻئي گڏ رهندا آهن. اذا رفع احدهما رفع الاخر، هڪڙي شيء کڄي ويندي ته ٻي شيء پاڻهي ڄڻي کڄي ويندي. جيڪڏهن جنهن دل ۾ حياء هوندو ان دل ۾ ايمان هوندو، جنهن دل ۾ ايمان هوندو ان دل ۾ حياء هوندو. جيڪڏهن خدا نه خواسته، الله نه ڪري، الله نه ڪري ائين، جي ڪنهن جي دل مان حياء کڄي ويو ته پوء سمجهو ته ان جي دل مان ايمان به نڪري ويو. پر جي ڪنهن جي دل مان ايمان نڪري ويو ته پڪ ڄاڻو ته ان جي اندر منجهه حيا به نڪري ويو. جنهن ۾ حيا ناهي نه، ٻاجهه ناهي، حيا ناهي، سمجهو ته ان جي اندر ۾ ايمان ناهي. نه ننڍي جو حيا، نه وڏي جو حيا، نه خدا کان حيا ٿو ڪري، نه اوڙي پاڙي جو حيا ٿو ڪري، سمجهو ته ان جي اندر مان ايمان نڪري ويو آهي. اهو بي حيا ماڻهو بي ايمان ماڻهو آهي. عزيزان محترم، حضرت امام حسن بصري رحمت الله عليه فرمايو آ ته حيا ۽ ڪرم اهي ٻئي خير جون خوبيون آهن، جنهن ماڻهو ۾ هونديون انهن جي ذريعي الله ان ٻانهي جا درجا بلند ڪندو. حيا ۽ ڪرم، ڪرم جي معنيٰ احسان، چڱائي ڪرڻ، احسان ڪرڻ. عزيزان محترم، الله تبارڪ و تعالي جل شانه حيا وارن ٻانهن کي پسند ڪندو آ ۽ الله پاڻ ان الله عز وجل حيي ستير يحب الحياء والستر. الله تبارڪ و تعالي جل شانه پاڻ رب تمام وڏو حيادار آ ۽ رب وڏو پردي ڍڪڻ وارو آ. الله پردي ڍڪڻ وارو آ ۽ الله ان ٻانهي کي پسند ٿو ڪري جنهن ۾ اندر حياء آ ۽ ٻين جي پرده پوشي ڪرڻ وارو آ. اڄ اسان جو حال ڇا ٿيو آ؟ جيڪڏهن ڪنهن ۾ هڪڙي ٽڪي جيتري به خامي نظر آئي نه ته ان کي 5 روپيا ڪري ماڻهن جي اڳيان پيش ڪنداسين. هڪڙي پائي جي پئسي جي ڪا غلطي، ڪا خامي، قصور ڪنهن ۾ نظر آيو ته ان کي وڌائي چڙهائي ڀلي ته خوار ٿئي، پنهنجن ۾ پراون ۾ ان کي خوار ڪندا آهيون. ها، پر الله انهن ٻانهن کي پسند نٿو ڪري جيڪي پراوا عيب کولين ٿا، ٻئي جا عيب ڏسي ۽ انهن کي خوار ڪن ٿا، ماڻهن ۾ شرمسار ڪن ٿا. توهان ٻين جا عيب ڍڪيو ته منهنجو رب توهان جا ڍڪ ڍڪي ڇڏيندو. ڳالهه سمجهو ٿا جي؟ الله کي اهي ٻانها تمام گهڻا وڻن ٿا جيڪي حيادار آهن ۽ ٻين جا پردا ڍڪڻ وارا آهن. عزيزان محترم، پوء ان حياء جون مختلف جهتون آهن، ان کي اٿاريس. او يوسف، سمجهو ٿا؟ حياء جون مختلف جهتون آهن. ڪڏهن ٻانهي کي پنهنجي رب کان حياء ايندو آهي، جيئن حضرت سيدنا آدم عليه السلام، اسان سڀني جو بابو آ. حضرت آدم عليه السلام کي رب فرمايو ته ولا تقربا هذه الشجره، هن وڻ جو ميوو نه کائجو. پو حضرت سيدنا آدم عليه السلام فنسي، ويسر ٿي وئي. بابا سائين آدم عليه السلام کان ويسر ٿي وئي. ولم نجد له عزما، عزم نه هوس. رب فرمائي ٿو ته اسان ان جو عزم، ارادو ڪونه ڏٺو هو کائڻ جو، پر ويسر ٿي وئي، کائي ويٺو. جيڏي مهل داڻو کاڌئين ته پوء حضرت آدم عليه السلام جنت ۾ هليو پئي ته لڪندو لڪندو ڪيڏي مهل هو پاسو وٺي، ڪيڏي مهل هو پاسو وٺي. رب العالمين جل شانه فرمايس، افرارا مني يا آدم، اي آدم مون کان ڀڄين ٿو، آدم مون کان ڀڄين ٿو، افرارا مني يا آدم، اي آدم مون کان ڀڄين ٿو. قال بل حياء منك والله يا رب مما جئت به. اي منهنجا الله، اي منهنجا رب، مون کي قسم آ تنهنجي ذات جو ته جيڪو مان ڪجهه ڪري ويٺو آهيان، تنهنجي حياء کان مان لڪندو ٿو وتان. ڪنڌ ڪهڙو کڻان، منهن ڪهڙو کڻان، تنهنجي سامهون ڪيئن اچان، لڪندو ٿو وتان تنهنجي حياء جي ڪري. ايمان وارا، جڏهن خطا ٿي پوندي آ ته پوء گردن جهڪائي هلندا آهن ته پنهنجي رب جي اڳيان ڪنڌ ڪهڙو کڻان. هڪڙي ولي سڳوري 40 سال هيئن مٿي نه نهاريو، 40 سال سدائين گردن هيٺ ڪري هلندو هو. پوء مريدن پڇيو، قبلا، ڪڏهن توهان کي مٿي ڪنڌ ڪندي نه ڏٺوسين. فرمائي، مون کي منهنجي رب کان حياء ٿو اچي. رب مون ڏي منهنجي مٿان ڪيڏا وڙ ڪيا ۽ مون ڪيڏيون خطائون ڪيون، هاڻي مون کي حياء ٿو اچي ته مان ڪهڙو ڪنڌ کڻان رب جي اڳيان. ڪڏهن مديني واري سائين جو ٻانهن کي حياء اچي ويندو آهي ته مصطفيٰ جو غلام ٿي ڪري محبوب جي حڪمن جي ڀڃڪڙي ڪندي اڇڙي ڏاڙهي ٿي وئي، عمر سڄي بي فرمانين ۾ گذري وئي، هاڻي ڪنڌ کڻان ته ڪهڙو کڻان. عمر ساري گناهن ۾ وڃايم يا رسول الله، ڪري سودو ڪسي ڪچ جو وهايم يا رسول الله. وئي جواني ۽ پيري ته به لڄ ڪان ڪا پئي، واري وک کي اڃا اڳتي وڌايم يا رسول الله. عمر ساري گناهن ۾ وڃايم يا رسول الله. ها، پر اهو ماڻهو ڪيڏو بي حيا سڏبو جو گناهه به ڪري وري ڪڏهن منهن ۾ گهنج ئي نه پويس، ڪڏهن ڪو نماڻائي ڪري گردن ئي نه جهڪائي، گناهه به ڪري وري اڪڙجي ٻانهون لوڏي هلي، ڪنڌ مٿي ڪري هلي، بي حيا ماڻهو چئبو. ستي قسمت نندرئون جڳا نه سگهيم، سهڻا مدني مائي مين منا نه سگهيم. او ستي قسمت نندرئون او جڳا نه سگهيم، سهڻا مدني مائي مين منا نه سگهيم. او منڍ the چندري هيم تان مين رلندي رهيم، سائين the لڙ نه لڳم تان مين ڀلندي رهيم. او ڳنڍ کلندي گئي عمل ڪردي رهيم، ڳنڍ کلندي گئي عمل ڪردي رهيم، ڳنڍ کلندي گئي عمل ڪردي رهيم. هو پل خالي ٿيا ڪجهه بچا نه سگهيم، سهڻا مدني مائي مين منا نه سگهيم. او سهڻا عربي مائي مين منا نه سگهيم. هڪڙي اصحابي تي مديني وارا سائين ناراض ٿي پيا. حبيبن حڪم ڪيو ڪو راز جي ڳالهه ئي پاڻ فرمائي ظاهر نه ڪجو. بنو قريظه جي يهودين وٽ جيڏي مهل ويو، محبوبن جهليو هوس. ته هي منهنجي ڳالهه ظاهر نه ڪجانء. پر جيڏي مهل اتي ويو، پراڻي سنگت هيس، انهن سان ڳالهه ڪري ويٺو. چي ڳالهه ته ڪيم پر اوڏي مهل ڄڻ ائين پيو سمجهان ته منهنجي پيرن جي هيٺان زمين نڪري وئي. مون چيو هي ته مان خيانت ڪري ويٺو آهيان. منهنجي پنهل مون کي جهليو هو، منهنجي دلبر نبي مون کي منع ڪيو هيو ته ڳالهه ظاهر نه ڪجانء يهودين سان، پر مان ڳالهه ظاهر ڪري ويٺو آهيان. هاڻي جو موٽيو ته اکين مان ڳوڙها ڳاڙيندو آيو. جيئن مسجد نبوي ۾ پهتو، چي رسي کڻي اچو. رسي کڻي آيو، پنهنجو پاڻ کي مسجد نبوي جي هڪڙي ٿنڀ سان ٻڌائي ڇڏيائين. مون غلطي ڪئي آ، ٿنڀ ۾ پاڻ کي ٻڌايائين، هاڻي تيسين مان پنهنجي رسي نه کوليندس، جيسين تائين پنهل پاڻ پرچي اچي، رسي پاڻ نه کولين. رسي ۾ ٻڌو پيو آ. حبيبن ڪريمن فرمايو، جيڪڏهن پاڻ کي رسي ۾ نه ٻڌائي ها، اسان ڏي هليو اچي ها ته اسان اوڏي مهل ئي بخشي ڇڏيونس ها. اسان درگذر ڪرڻ وارا آهيون، اسان بخشڻ وارا آهيون. جي اسان جي تڏي تي اسان ڏي هليو اچي ها، اسان کان معافي گهري ها ته اسان بخشي ڇڏيونس ها، پر هاڻي هن پنهنجو پاڻ کي رب جي گهر ۾ ٿنڀي ۾ ٻڌايو آ، هاڻي ان جو فيصلو الله پاڻ ڪندو. ۽ اهو ٿنڀو اڄ تائين انهي ٿنڀي جو نالو انهي اصحابي جي نالي سان سڏبو آ، اسطوانه ابو لبانه، ابو لبابه اصحابي، ان جي نالي سان اهو ٿنڀو اڄ به سڏبو آ، جنهن ٿنڀي ۾ پنهنجو پاڻ کي ٻڌايو هئائين. ۽ عجيب ڳالهه اها آهي ته محبوبن جو جيڪو مسجد نبوي ڏي نڪرڻ جو در هيو، انهي در جي سامهون ٿنڀو. جيڏي مهل محبوب نڪرن پنهنجي حويلي منجهان ته هن جي ٻڌل هٿن تي نگاهه پوي. حضور اتون اڳيون گذري هليا وڃن منبر ڏي. آڏڙي اک کڻي ڏسان. وري حيا اچي وڃي کڻي گردن جهڪايان ته ڏوهي ته آهيان، خاطي ته آهيان. او کڙا نفس شيطان ڀٽڪي جا جهڙيا نيڪيا عمل ڊاڪو لٽ جو گيا او ذرا ڪجهه نه بچا اڳون ٿي سم گيا ذرا ڪجهه نه بچا اڳون ٿي سم گيا هو ڊاڪو لٽ ٿي گئي مين الا نه سگهيم. سڻا مدني مائي مين منا نه سگهيم. ستي قسمت نندرون جڳا نه سگهيم. سڻا مدني مائي مين منا نه سگهيم. رات ڏينهن نه ماني وڻي نه پاڻي وڻي، پنهنجي حال تي حيا پيو اچي، روئان پيو ته مون هي ڪهڙو ڪم ڪيو، پنهنجي محبوب جي حڪم کي ڀڃي ويٺس. منهنجا دوستو، هن اصحابي کان پوري زندگي ۾ صرف هڪ. هڪ خطا ٿي هئي جنهن جي لاء ايڏو رنو پاڻ کي ٻڌائين، پر فقير تنهنجي منهنجي ته سڄي زندگي غفلت ۾ وئي. پنهنجي گريبان ۾ نظر ڦيراء، پنهنجي عملن تي نظر ڦيراء، تنهنجي اسان جي زندگي ڪيئن ٿي گذري؟ هڪڙي ڏينهن ۾ ڪيتريون بي فرمانيون ٿا ڪيون، ڪيترا حڪم ٿا ڀڃون، ڪيتريون خيانتون ٿا ڪيون، ڪيتريون امانتون ٿا ٽوڙيون، مٺڙي محمد ڪريم جا ڪيترا حڪم ٿا روزانو ڀڃي ويون. چئو صلي الله عليڪ. او آيو ڪين چرخو مون چريء کي ڪتڻ ۾. ويو وقت گذري او سڙيء جو مڻ ۾. آيو ڪين چرخو چريء کي ڪتڻ ۾. او منجهان نياز نوڙي تتيان تند نه پائي. دنيا جي ڌنڌن ۾ عمر وئي اجائي. هاڻي ٿي هڻان هٿ. هاڻي ٿي هڻان هٿ، هو آيو سج لهڻ ۾، آيو ڪين چرخو چريء کي ڪتڻ ۾. منهنجا دوستو! پوء ان اصحابي سڳورو چئي ٿو، محبوب هيئن اچن، محبوب هليا وڃن، وري موٽن نماز پڙهائي وري هليا وڃن. مان پيو ڏسان ته ڪيڏي مهل منهنجي قريب ايندا، ڪيڏي مهل پرين پاڻ راضي ٿي منهنجي هيء رسي کوليندا. رات ڏينهن روئان پيو، آزي نيزاري ڪيان پيو، تان جو اهو وقت آيو جو جبريل امين آسمانن تان لٿو آ، او منهنجا محبوب! هن عاشق جو روئڻ رب کي وڻي ويو آ، برابر هن حڪم ٽوڙيو هيو، پر جو رنو آ، ڳوڙها ڳاڙيا اٿئي ۽. نيازمندي کان حياء کان ڳاٽو جهڪايو اٿئي، ان جا اهي ڳوڙها رب کي وڻي ويا. او محبوب! هاڻي توهان پاڻ پنهنجي پيار واري هٿن سان ان جي رسي کوليو. سبحان الله. هن جي رسي ته کي هٿ سان کوليئون، ان کي ته معافي ملي وئي، پر هاڻي اهو ٿنڀو توبه وارو اڄ تائين به پر قيامت تائين اهو ٿنڀو قائم هوندو، جيڪو به گنهگار ان ٿنڀي وٽ اچي پنهنجي گناهن جي معافي وٺي، لک گناهه گهڙيء ۾ معافي ملي ويندي. فقيرو! رب شل توهان سڀني کي مديني جو ديدار نصيب ڪري. اسان سڀني کي رب شل مديني پاڪ جي حاضري نصيب ڪري ته پوء انهي ٿنڀي تي ضرور وڃجو. انهي ٿنڀي تي وڃي دعا گهرجو، پنهنجي گناهن جون معافيون وٺجو، پنهنجي خطائن جي لاء ڳوڙها ڳاڙجو ۽ مون مسڪين جو به عرض اٿو ته اتي پهچو ته منهنجي لاء به دعا گهرجو. منهنجي اتي جيڏي مهل توهان بيهندؤ ته مديني واري سائين جي سيراندي مبارڪ هوندي، محبوب توهان جي بلڪل قريب هوندو، اوڏي مهل جي اتي پهچو ته هن مسڪين جا به سلام عرض ڪجو ۽ دعا ۾ مون کي به ياد ڪجو. عمر ساري گناهن ۾ وڃايم يا رسول الله ڪري سودو ڪسي ڪڇ جو وهايم يا. رسول الله سائين پلو ۾ عيب سڀ پائي جو آيس اوهان جي در. او پلو ۾ عيب سڀ پائي جو آيس اوهان جي در. او دغا بازيء نريء ڪجهه ڪو ڪمايم يا رسول الله عمر ساري گناهن ۾ وڃايم يا رسول الله. او منهنجا دوستو، منهنجا پرين پيارا، الله تبارڪ و تعالي جل شانه جو حياء رکڻ ۽ مديني واري سائين جو حياء رکڻ اها به ايمان جي نشاني آ. ۽ ٻيو هوندو آ حياء الاجلال. منهنجا دوستو، جنهن ٻانهي کي جيتري رب جي سڃاڻ هوندي، انهي کي اوترو رب جو حياء ٿيندو. جنهن کي مديني واري سائين سان جيتري محبت هوندي، اوترو محبوب کان ان کي حياء ٿيندو. جي گناهه ڪيم ته پرينء جي اڳيان ڪنڌ ڪهڙو کڻندس. حضرت عمرو بن عاص رضي الله تعالٰي عنه ٿو فرمائي، فلما بايعت رسول الله صلي الله عليه وسلم كنت اشد الناس منه حياء ما ملأت عيني من رسول الله حياء منه. حضرت عمرو بن عاص ٿو فرمائي ته جڏهن مون رسول الله سهڻي جي بيعت ڪئي ته مون هيئن ڪنڌ مٿي کڻي اکيون ڀري مصطفيٰ ڏي ڏسي نه سگهندو هيس، بس ٿورڙو ڏيڍي اک سان ڏسي وري ڳاٽو کڻي هيٺ ڪندو هوس. محبوبن جو حياء ٿيندو هيو. ما ملأت عيني من رسول الله صلي الله عليه وسلم حياء منه محبوبن ڪريمن جي حياء جي ڪري ڪڏهن به مون اکيون ڀري ديدار نه ڪري سگهيس، بس ڏسندو هوس ته گردن جهڪي ويندو هيو. عشق جا رنگ نرالا آهن. محبت جا رنگ نرالا آهن. هڪڙا اصحابي اهڙا هيا جيڪي جيڏي مهل حبيبن جي در تي ايندا ها ته هيئن جو ديد لڳائيندا ها ته اکيون نه ڇنڀندا هيا. ڪنهن پڇيو ڀئي توهان اک نه ٿا ڇنڀو؟ چون ٿا اک ڇنڀون متان اها گهڙي به ديدار کان رهجي وڃي. هو هنن جي ڪيفيت هئي، هي هن جي ڪيفيت هئي. سبحان الله منهنجا دوستو اهي اصحابي چون ٿا ته اسان محبوبن جي جلال جي ڪري، محبوبن جي هيبت جي ڪري يا مصطفيٰ ڪريم جي ذات بابرڪات جي حياء جي ڪري محبوبن ڏي نيڻ کڻي چتائي ڏسي نه سگهنداسين. حياء جي ڪري خود بخود ڳاٽو جهڪي ويندو هيو. سبحان الله منهنجا دوستو ته اهو حياء جنهن جي اندر ۾ هجي، جنهن جي اندر ۾ حياء هجي، انهي جي اندر ۾ ايمان آ. ۽ جنهن جي اندر ۾ ايمان آ، ان جي جاء جنت آ. سبحان الله سبحان الله حضرت سيدنا ابو بڪر صديق ٿو فرمائي خطبو ڏيندي تقرير ڪندي سهڻي صديق اڪبر فرمايو يا معشر المسلمين استحيوا من الله فوالذي نفسي بيده اني لاظل حين اذهب الي الغائط في الفضاء متقنعا بثوبي استحياء من ربي عز وجل. واهه سهڻا صديق تنهنجو حيا. ها حضرت صديق اڪبر ٿو چوي، اي مسلمانن جي جماعت، الله کان حياء ڪيو، مون کي قسم آ ان رب جي ذات جو جنهن جي هٿ ۾ منهنجي جان آ ته مان جڏهن به کلي ميدان ۾ قضا حاجت جي لا پيشاب يا پائخاني جي لا ويندو آهيان ته پنهنجي پالڻهار کان حياء ڪندي ڪپڙي جو ڍڪ ڪري پو ويندو آهيان. اگهڙ ڪيئن کولي ويهان؟ منهنجو رب ڏسي رهيو آ. پنهنجو پاڻ کي لپيٽي ڪپڙي ۾ پو پنهنجي حاجت پوري ڪندو آهيان جو مون کي منهنجي رب جي ذات جو حياء اچي ويندو آ. سبحان الله. سبحان الله منهنجا دوستو حضرت عمر فاروق سهڻو ٿو فرمائي ته جنهن جو حياء گهٽجي ويو ان جي پرهيزگاري گهٽجي وئي ۽ جنهن جي پرهيزگاري گهٽجي وئي ان جي دل مري ويندي آ. جنهن ۾ حياء گهٽجي ويو نه ان جي دل مري ويندي. جنهن جي دل زنده هوندي ان جي اندر حياء هوندو آ. سبحان الله منهنجا سهڻا حبيب مديني وارا سائين ويٺا آهن پنهنجي حويلي پاڪ جي اندر حضور عليه الصلوة والسلام ويٺا آهن. اما عائشه سائڻ ٿي روايت ڪري حبيب ڪريم ويٺا هيا. محبوبن جي ٽنگ مبارڪ تان ٿورو ڪپڙو سرڪي ويو. حضور ويٺا رهيا، حضرت ابوبڪر آيو، حضور جيئن ويٺا ها تيئن ويٺا رهيا، حضرت عمر آيو، حضور جيئن ويٺا ها تيئن ويٺا رهيا، حضرت عثمان غني آيو، محبوبن ڪريمن يڪدم ڪپڙو ڍڪيو سڌا ٿي ويهي رهيا. جيڪو ٽنگ مبارڪ تان ٿورو ڪپڙو سرڪيل هو، انهي کي پلو سان ڍڪيائون، سڌا ٿي ويٺا. اما جيڏي مهل صحابي موٽي ويا، حبيبن ڪريمن کي اما عائشه سائڻ ٿي عرض ڪري، يا رسول الله، ابوبڪر آيو، عمر آيو، توهان ائين ئي ويٺل رهيو، عثمان غني آيو، توهان پنهنجا ڪپڙا سڌا ڪري ويٺؤ، ڳالهه ڇا هئي؟ پاڻ فرمايائون ته اي عائشه! عثمان کان مان ڪيئن نه حياء ڪيان جو. وڏي حياء وارو آ، پوء هن کان رب جا ملائڪ به حياء ڪندا آهن، ان جي ڪري مان عثمان کان حياء ڪيو. سبحان الله حضرت عبدالله بن عباس ٿو چوي. عرب ۾ ائين هوندو هو جو حمام ٺهندا ها، غسل خانا، هاڻي ته غسل خانا شهرن ۾ به آهن جتي ماڻهو وهنجندا آهن وڃي، ڪمرا آهن ننڍڙا بند ٿيل آهن، شاور آ گرم ٿڌي پاڻي جو، پر اڳي ائين هوندو هو جو تلاء حوض ٺهيل هوندا، پوء ماڻهو اتي وڃي وهنجندا هيا ته پوء ڪپڙا لاهي ڪناري تي رکندا ها، بغير لباس جي وڃي وهنجندا هيا. حضرت عبدالله بن عباس ٿو فرمائي، اني استحي الله ان يراني في الحمام متجردا، بغير لباس جي حمام ۾ وڃان، مون کي منهنجي رب کان حياء ٿو اچي. بغير لباس جي حمام ۾ نه ويندا هيا. منهنجا دوستو! حبيبن ڪريمن فرمايو ته جڏهن توهان ماڻهن جي سامهون هجو ته پنهنجا ڪپڙا ڍڪيو، پنهنجي اگهڙ ظاهر نه ڪيو. صحابن چيو يا رسول الله ڀلا جي اڪيلا هجون، ڪير به ڏسڻ وارو ڪونهي، اڪيلا هجون، جي ڪپڙا بدن کان ڌار ٿي وڃن ته پوء انهي جي باري ۾ ڇا ٿا چئو؟ پاڻ فرمايو، جي ماڻهن کان حياء ڪري ڪپڙا ڍڪيندا آهيو، پر الله ته وڌيڪ حقدار آ جو رب کان حياء ڪيو. جي ماڻهن کان ڪپڙا ڍڪيو ٿا ته رب جي ذات جو حياء ڪندي پنهنجا ڪپڙا نه کوليندا ڪيو، اگهڙ ظاهر نه ڪندا ڪيو. ڀلا ٻيو ڪو انسان ناهي پر رب جي ذات ته توهان کي ڏسي رهي آ. ڳالهه سمجهو ٿا؟ ها؟ ڪوشش ڪيو حمام ۾ وڃو، غسل ڪيو ته ڪپڙا ڍڪي، ٻيو نه ته انگوڇو ٻڌي، گوڏ ڍڪي پوء غسل ڪندا ڪيو. ۽ حمامن جي اندر گهڻو ڪري جنات ۽ شياطين، شرير شيطان جيڪي آهن اهي حمامن ۾ غسل خانن ۾ رهندا آهن. پوء جيڏي مهل ڪو بنا لباس جي اندر داخل ٿئي ٿو ته پوء انهن کي جيڪي اهي شرارتون حرڪتون ٿين ٿيون جنات جون، گهڻو ڪري سبب اهو هوندو آهي، خاص ڪري عورتن کي. عورتون جڏهن بغير لباس جي حمام ۾ وڃن ٿيون پوء اتون کون اهي شياطين انهن سان حرڪت ڪن ٿا ۽ پوء ڪڏهن مٿي ۾ سور، ڪڏهن پيٽ ۾ سور، ڪڏهن ٽنگن ۾ سور، عورتن کي جيڪي اڪثر بيماريون ٿين ٿيون اهي شرير شيطان ۽ جنات جو اثر هوندو. پر جيڪڏهن شرعي طريقي مطابق، اسلامي حڪم مطابق پنهنجي بدن کي ڍڪي ستر پوشي ڪري غسل ڪيو وڃي ته الله تبارڪ و تعالي جل شانه انهي کي ان شرير قوم کان رب محفوظ رکندو. چو صلي الله عليڪ يا رسول الله. حياء مردن کي به رکڻو آ پر عورتن کي وڌيڪ حق آ حياء رکڻ جو. عورتن کي اما جيجل، او منهنجي ادي ڀيڻ، پنهنجو مٿو نه اگهاڙو ڪر، ڇو ته عورت جا وار به اگهڙ ۾ شامل آهن. مٿي جا وار ظاهر نه ڪر، جيڪڏهن تنهنجي اندر ۾ حياء آهي ته پنهنجي مٿي کي پنهنجي رئي سان، حياء جي پردي سان، چادري سان ڍڪي هل. عورت حيادار جو ڪم آ ته ڪڏهن به پنهنجو سينو کولي نه هلندي آ، پنهنجي سيني جي مٿان رئو ورائي هلندي آ. حيادار عورت جو ڪم آ جو رستي جو وچ وٺي نه هلندي آ، پر رستي جو ڪنارو وٺي، پاسڙو وٺي هلندي آ. حيادار عورت جو ڪم آ جو عطر، خوشبوء اهڙي نه لڳائيندي جنهن جي خوشبو پري پري تائين پکڙجندي هجي. اهڙو عطر نه لڳائيندي حيادار عورت اهڙو زيور نه پائيندي جنهن جو واڄو ٿئي. پيرن ۾ گهنگهرو ٻڌي، جهنڪار ٻڌي، پازيب ٻڌي رستي ۾ هلي ٿي. انهي گهنگهرن جي ڇنڪار تي ماڻهو متوجه ٿا ٿين. حيادار عورت جو اهو ڪم ناهي. حيادار عورت برقعو ڍڪي هلندي، پر سڌي قد واري به ڪٻي ٿي گردن جهڪائي هلندي، جيئن ماڻهو سمجهن ته ڪراڙي ٿي وڃي. حضرت پير مٺا سائين فرمائيندا ها ته عورت کي کپي ته پيرن ۾ به جورابا پائي پوء گهر کان نڪري. منهنجا دوستو، الله تعالي جي قرآن ۾ ٻن نياڻين جو ذڪر آ، ٻن نياڻين جو سورة قصص جي اندر، جيڪي حضرت سيدنا شعيب عليه السلام جون نياڻيون هيون. حضرت شعيب جي نياڻين جو واقعو الله تعالي جل شانه قرآن ۾ بيان فرمايو، فجاءته احداهما تمشي علي استحياء. حضرت موسيٰ عليه السلام پرديسي بڻجي ماء مدين وٽ جڏهن پهتو ته اهي نياڻيون ڪنارڙي سان ويٺيون هيون، ان ٻڪرين جو ڌڻ هو، انهن کي پاڻي پيارڻ جي لاء پاڻي پيارڻ جي لاء آيون. حضرت موسيٰ عليه السلام واٽهڙو پرديسي ٿي ان. کوهه تان حضرت موسيٰ جو گذر ٿيو، ولما توجه تلقاء مدين. جڏهن اهو مدين ڏانهن رخ ڪري هليو، حضرت موسيٰ عليه السلام پوء ان کوهه تان اچي پاڻي پيتئين، پاڻي پي ۽ هڪڙي وڻ جي ڇانو ۾ حضرت موسيٰ عليه السلام ويٺو آ. ڏٺئين ته ماڻهو پاڻي ڀريندا هلندا پيا وڃن، پر ٻه نياڻيون هيون جيڪي پرديدار نياڻيون پاسڙو وٺيون ويٺيون هجن. حضرت موسيٰ عليه السلام ڏٺو، سمجهي ويو ته هي حيادار، پرديدار نياڻيون آهن، جيڪي ماڻهن جي سامهون اچڻ نٿيون چاهين. وڃي پڇا ڪيائين ته توهان ڇو ويٺيون آهيو؟ چوڻ لڳيون ته ماڻهو مرد کوهه تي بيٺا آهن، اسان نياڻيون آهيون جو اسان جو ابو اکين کان وڏو آ، اسان پاڻي پيارڻ جي لاء آيون آهيون، ماڻهن جي رش هٽي ته پوء اسان پاڻي پيارينديونسين پنهنجي ٻڪرين کي. حضرت موسيٰ عليه السلام فرمايو ته ڀلا مان توهان کي توهان جي ٻڪرين کي پاڻي پياريان؟ چئي جي تون احسان ڪندي ته الله توکي ان جو ڀلو بدلو ڏيندو. پوء حضرت موسيٰ عليه السلام انهن نياڻين جي ٻڪرين کي پاڻي پياريو آ. پوء اهي نياڻيون جيڏي مهل واپس موٽي ويون، وڃي پنهنجي پيء سان حضرت شعيب عليه السلام سان ڳالهه ڪيون ته بابا سائين هڪڙو نوجوان هيو جنهن اڄ اسان جي ٻڪرين کي پاڻي پياريو آ، پر وڏي حياء وارو هيو، وڏي ادب وارو هيو، گردن جهڪيل هيس، جيڏي مهل ڳالهايائين پئي، اسان جي هيڻي حال کي، مجبوري کي سمجهي ويو، جيڏي مهل اسان سان ڳالهايائين ته گردن هيٺ جهڪيل هيس، ڪنڌ مٿي کڻي اسان کي نه ڏٺائين. ها اهو آهي حياء. الله جي نبي حضرت موسيٰ جو حياء. پوء حضرت شعيب چيوس ته هڪڙي نياڻي کي موڪليائين ته هاڻي وڃ ان نوجوان کي وٺي آ. پوء هڪڙي نياڻي حضرت موسيٰ وٽ آئي، فجاءته احداهما تمشي علي استحياء، اها هڪڙي نياڻي آئي پر هلي پئي ته حيادار بڻجي هلي پئي. ڪيئن پئي هلي جو رستي جو ڪنارو وٺي گردن جهڪائي پنهنجو پاڻ کي پورو برقعي ۾ پنهنجي پاڻ کي ڪپڙن کي لڪائي ڪري پاڻ کي ڪپڙن ۾ لڪائي حيادار بڻجي هلي آ. انهي نياڻي جي هلڻ ۽ حياء واري وکن کڻڻ جو ذڪر رب پنهنجي قرآن ۾ لکي ڇڏيو. پوء حضرت موسيٰ عليه السلام کي چيائين ته منهنجو بابو توکي گهرايو آ، منهنجي ابي توکي سڏيو آ، چوي ٿو ته هلي آ، ان ابي يدعوڪ ليجزيڪ اجر ما سقيت لنا. جيڪو تو اسان جي ٻڪرين کي پاڻي پياريو آ، منهنجو بابو ان جي توکي مزوري ڏيڻ ٿو چاهي. سبحان الله. نياڻيون پيون چون و ابونا شيخ ڪبير، اسان جو ابو تمام وڏي عمر جو آ، وڏي ڄمار وارو آ، ان بابي سائين توهان کي گهرايو آ. حضرت موسيٰ عليه السلام چيو ته او بي بي هاڻي هيئن ڪر جو مان تنهنجي اڳيون ٿو هلان تون منهنجي پٺيون هل. ڇو ته عورت اڳيون هلندي ته ضرور ان جي بدن تي ڀلي ڪپڙن ۾ برقعي ۾ ڍڪيل آ پر ان جي ڪپڙن تي نظر پوندي. الله جي پياري حضرت موسيٰ ڪليم الله فرمايو ته مان اڳيون ٿو هلان تون پٺيون هل جيئن منهنجي تنهنجي بدن جي مٿان نگاهه نه پوي. پوء اها رستو پويون ڏسيندي پئي هلي، هاڻي ساڄي هل، هاڻي کاٻي هل، هن پاسي اسان جو گهر آ، اها هلي پٺيون پئي رستو حضرت موسيٰ کي ڏسيندي پئي هلي، موسيٰ ڪليم الله اڳيون پيو هلي. ها او مسلمان ڪجهه پنهنجي اکين کي به ڏس. ها امڙيون ڀينرون. ڪجهه توهان پنهنجي حال کي به ڏسو. حيادار مرد جو ڪم ڇاهي؟ حيادار عورت جو ڪم ڇاهي؟ منهنجا دوستو، حضرت موسيٰ ڪليم الله ڪيئن پرائي نياڻي کان حضرت موسيٰ عليه السلام ڪيئن حيا واري چال هليو ۽ قرآن ۾ رب اهو لکي ڪري امت محمدي کي سبق سيکاريو ته هيئن پراين نياڻين جو حيا ڪبو آ. ادا اک کي برو نه بنا. بي حيائي واريون نظرون نه ڪر، جي دنيا نٿي ڏسئي پر رب ته توکي ڏسي ٿو. پر هاڻي هي مرض جيڪو لڳو آهي مسلمانن کي وري موبائل جو. ها وڏي بيماري آهي، وڏو مرض لڳو آهي. ڪئين عزت وارن گهرن جي اندر کاٽ لڳي ويا. او ادا، او منهنجي ادي، او منهنجا ڀاء، او منهنجي ڀيڻ، برابر موبائل يا الله تعالي موبائل هڪڙو ذريعو بنائي ڏنو آ اتصال جو، ڳالهائڻ جو، حال احوال وٺڻ جو، پر ان جو مقصد اهو ناهي ته ان کي توهان بي حيائي ۾ استعمال ڪيو. ان موبائل کي حيادار اهو آ جيڪو حيا واري طرح سان استعمال ڪري. اڄ توهان واعدو ڪيو آ نه ته حيادار ٿي گذاريندؤ. ها حيادار جو ڪم اهو ته ڪونهي، حيادار جو ڪم اهو ته ڪونهي جيئن پنهنجو پراون عورتن سان ويٺو ڪچهري ڪرين. ها ائين ڪري ته زال گهر مان ڪڍي ڇڏيس. رئيس جي ڳالهه سچي آ، چئي ٿو پهرين ته پنهنجي گهر وارين کان وٺجن نه موبائلون. سمجهو ٿا منهنجا دوستو، وري اهي پراين عورتن سان ڪچهريون ڪن، مايون پراون مردن سان گفتگو ڪن، وري انهن ۾ تصويرون رکيون ويٺا آهن، فلمون رکيون ويٺا آهن، الائي ڇا جو ڇا خريبت لڳي پئي آ. او مسلمان، جي تون حيادار آهين ته اهي خرافات ڇڏ. جيڪڏهن تون منهنجو مريد آهين سچو ته پوء اهي جيڪي نمبر اٿئي نه فالتو اهي ڊليٽ ڪر. اهي نمبر ڊليٽ ڪر ۽ اهي رابطا ٽوڙ. رابطو رکين ته مديني واري سائين سان دل جو رابطو. ها سبحان الله. دل واري موبائل جيڪا آهي نه، دل واري موبائل الصلوة والسلام عليڪ يا رسول الله جي گهنٽي لڳاء ته اهو تنهنجو آواز گنبد خضرا ۾ پهچي ويندو. ها لئون تهين سين لاء جين لئون لڳي لال ٿين، ٻئي سين لئون م لاء متان ڪس لڳي ڪارو ٿئين. لئون لائين ته مديني واري سائين سان لاء، لئون لائين محبت رکين ته پنهنجي مرشد ڪامل سان رک. ها هاڻي هينئر نماز پي پڙهي سيندي موبائلون پي وڳيون. ٻيلي اها ته مهرباني ڪيو جو مسجد ۾ اچو ته موبائل ته بند ڪيو نه. هڪڙو ته پنهنجي موبائل جون جيڪي گهنٽيون اٿو نه، انهن گهنٽين ۾ ڳائڻ وڄائڻ سرود واري ڪا به گهنٽي نه رکو. عمل ڪندؤ؟ عمل ڪندؤ؟ ڳائڻ وڄائڻ اهي گانا ختم ڪيو. ٻيو وري رکن ٿا ان ۾ نعتون، قرآن جون آيتون، بانگون، ڪو مهليون بانگون. همراهه ڪاڪوس ۾ ويٺو آ، موبائل کيسي ۾، اتي جو گهنٽي آئي ته اها سائين قرآن جي آيت ڪاڪوس ۾ پئي پڙهجي. اهو حيا وارا ائين ڪندا آهن؟ ڇا حيا ائين سيکاري ٿو؟ وري سائين اهو ڳائڻ وڄائڻ جي گهنٽي لڳل آ، مسجد ۾ بيٺو آ ۽ شروع ٿي ويو شمن ميرالي جو راڳ. الله جي گهر ۾ نماز پڙهندي هاڻي سي بند به ڪيئن ڪري نماز ۾ بيٺو آ. هاڻي اها پئي ڀلي گهنٽي وڄي، هورو پريون به نڀاڳو اهڙو ڪو لڳو آ، نٿو کڻي ويچارو مجبور. دور آ يا نماز ۾ آ يا ڪو مشغول آ، ڀلا هينئر نه ڪئين ته پنج منٽ ترسي کڻي صبر ڪري پوء ڳالهايان. نه، هڪڙي ڇٽي ته وري ٻي، ٻي کان ٽين، ٽين کان چوٿين. اها به بي حيائي آ. هڪڙو ڀيرو گهنٽي نه کنيئي ته معنيٰ ويچارو مجبور آ. ڇڏي ڏيوس پنج منٽ، 10 منٽ، 15 منٽ متان نماز پڙهندو هجي. اچي جو شروع ڪندا، مون کي به ائين تنگ ڪندا آهن. هڪڙو ته آهي خدا جو ٻانهو، الله ان کي خوش ڪري، ڏاڍو دل دعائون ڏيندي اٿس. جيڏي مهل مان ويهندس تقرير تي اوڏي مهل مس ڪال هڻندو، جيڏي مهل ڪو لکندس ويهي اوڏي مهل مس ڪال، وري مان ڳالهايانس بند ڪري ڇڏي. هاڻي مان هن کي لڌو آهيان مذاق جي لاء، آهي به سڏائيندو مان مريد آهيان تنهنجو، منهنجو تون مريد نه ٿين ها ته سٺو هيو. ڪيڏي مهل ماڻهو لکي ٿو ويٺو، ڪيڏي مهل نماز ۾ آ، ڪيڏي مهل پنهنجي ورد وظيفي ۾ آ، ڪيڏي مهل ڪهڙي حال ۾ آ، اوڏي مهل سي هڻ هڻان هڻ هڻان. مان توهان کي عرض ٿو ڪيان، جڏهن ڪو مسئلو پڇڻو آ، ڪا دعا گهرائڻي آ، بيشڪ ڳالهايو، مان توهان جو خادم آهيان. هروڀرو فونون ڪري مون کي تنگ نه ڪندا ڪيو. هڪڙو وري پيو چئي سي مس ڪال ته قرآن ۾ لکيل آ نه، مس ڪال قرآن ۾ لکيل، مون ڪٿي آ قرآن ۾ مس ڪال؟ چي هو ڪونهي مثقال ذرة خير يره. اهڙا خدا جا ٻانها منهنجا دوستو، ته اهي مس ڪالون نه ڏيو. ڪنهن کي اذيت پهچائڻ، ڪنهن کي ايذاء پهچائڻو آهي، ڪنهن جي خلوت ۾ خلل وجهڻو آهي، منهنجا دوستو، جڏهن ڪا ضروري ڳالهه ڪرڻي آهي ته بيشڪ ماڻهو ڪري. اها فون هن دور ۾ الله جي نعمت آهي، رب جي نعمت آهي. ان نعمت کي زحمت نه بڻايو، نعمت کي پنهنجي لاء عذاب جو ذريعو نه بڻايو. ۽ ٻيو، جيڪڏهن توهان نماز ۾ بيٺا آهيو، توهان کي حق ته ائين آهي ته مسجد ۾ اچڻ کان اڳ ۾ توهان پنهنجي موبائل بند ڪري ڇڏيو، مسجد ۾ بند هجي. ڀلا جيڪڏهن وسري وئي، انسان ويسر جو پتلو آ، جي ويسر ٿي وئي ۽ نماز ۾ شروع ٿي ويو، جي وڄڻ لڳي آ ته هاڻي توهان کي خبر آ نه ته ڪهڙي بٽڻ سان رنگ بند ٿيندي آ، کيسي ۾ هٿ وجهي ان بٽڻ کي هڻوس، انهي سان توهان جي نماز ڪونه ڀڄندي. يا مان توهان کي اجازت ٿو ڏيان. نماز پڙهندي ۾ جيڪڏهن گهنٽي وڄي پئي آهي ته پوء کيسي ۾ هٿڙو هڻي ۽ ان بٽڻ کي بند ڪيوس. وري جي پريون نٿو مڙي بي حيا وري هڻي ته وري بند ڪيوس. ڳالهه سمجهو؟ انهي سان جو هيئن جو وڄندي نه پئي توهان جي نماز به خلل پوندو ۽ جيڪي بيٺا آهن جيسيتائين آواز ويندو انهن ٻين نمازن جي نماز به خراب ٿيندي. ڳالهه سمجهو؟ عمل ڪندؤ؟ ۽ اما سائڻ جو پنهنجي رهائش جو حجرو حضور جن جي مزار ٺهي ته هيئن ڪيائين جو وچ ۾ پارٽيشن ڏنئي، هڪڙي پاسي ڏون مزار، ٻئي پاسي ڏون اما جي رهائش. پوء چئي ٿي ته مان حضور جي مزار واري حصي ڏي به ايندي ويندي هيس، جيئن گهر ۾ رهندي هيس. چوندي هيس ته هي منهنجو ور آ، منهنجو گهوٽ آ، ان جي مزار آ. وري جيڏي مهل منهنجي بابي ابو بڪر جي قبر بڻي، اما فرمائي ٿي ته ائين ئي نارمل ڪپڙن ۾ ايندي هيس ته چوندي هيس هڪڙو منهنجو ور آ، ٻيو منهنجو ابو سائين آ. فلما دفن عمر معهم فوالله ما دخلته الا وانا مشدودة علي ثيابي حياء من عمر. اما سائڻ ٿي فرمائي مون کي قسم آ الله جي ذات جو ته جڏهن عمر دفن ٿيو، جڏهن عمر فاروق جي قبر ان حجري ۾ ٿي ته هاڻي عمر کان مون کي حياء ايندو هو، ڪپڙا ڍڪي پاڻ کي لڪائي پوء حجري ۾ ايندي هيس، چوندي هيس ته برابر هڪڙو ته ابو آ، ٻيو منهنجو ور آ، پر عمر به اتي انهن سان گڏ آ، ان جي. ڪري مان پردو ڍڪي پوء ان حجري جي حصي ۾ ايندي هيس. مزارن جي اڳيان به عمر جي قبر کان به حياء ڪندي هيس. او منهنجي ادي، او منهنجي ڀيڻ، تون جو قلندر جي مزار تي نه پردو آ نه ستر آ، منهن کولي جو بزرگن جي مزار تي ٿي وڃين، توکي ڪنهن اجازت ڏني آ؟ او منهنجي ادي، توکي ڀٽائي جي قبر تي ائين وڃڻ جي اجازت ڪنهن ڏني آ؟ تنهنجي منهنجي اما عائشه صديقه سانئڻ ته فرمائي ٿي، مان جڏهن ويندي هيس ته عمر ڌاريو مرد آ، ان جي ڪري مان ان کان حياء ڪري الله جو قسم آ فوالله ما دخلته ڪڏهن به مان داخل نه ٿيس بغير پردي جي، الله جو قسم آ ڪڏهن به حجري جي انهي حصي ۾ نه ويس، ڇو ته عمر اتي دفن ٿيو آ، عمر جي قبر کان به مون کي حياء اچي ويندو هيو. هاڻي سائين درگاهن تي وڃي ڏسو نه، بس ڀرجي ٿي اچي ڪراچي کون ته هڪڙو مرد آ ته باقي 49 مايون. ۽ مزارن تي وري ائين ٿيون اچن جيئن ڪنهن شاديء تي وڃبو آ، هار سينگار ميڪ اپ ڪري پوء ٿيون اچن. اڙي قبر تي اچڻ، مزار تي اچڻ عبرت جي جاء آ، سبق پرائڻو آ، يا ڀلا جي اهل دل آهين ته فيض حاصل ڪرڻو آ، ولي جي قبر تي اچي فيض روحانيت حاصل ڪبي آ، اتي حسن جي نمائش ڪرڻ يا اتي هار سينگار ڪرڻ، ميڪ اپ ڪرڻ جي ڪهڙي ضرورت آهي اتي وڃڻ جي؟ او منهنجي ادي، او منهنجي ڀيڻ، الله جو خوف رک، حيادار بڻجي وڃ، ڇو ته حيا واريون عورتون قيامت جي ڏهاڙي سيده فاطمة الزهرا سان گڏجي جنت ۾ وينديون. ها؟ چئو صلي الله عليڪ يا رسول الله. ٻڌو ٻڌو، ڳالهيون سمجهه ۾ اچنيو ٿيون نه؟ پنهنجي طبيعت ۾ حياء پيدا ڪيو، پنهنجي قول ۾ حياء پيدا ڪيو. ها، حيادار ماڻهو ڪڏهن گهٽيا لفظ نه ڳالهائيندو. حيادار ماڻهو ڪنهن کي گار نه ڏيندو. حيادار ماڻهو ڪنهن تي لعنت نه ڪندو. ها، اهو حياء آ جو برسر منبر هن کي گار ڏي، هن کي گهٽ وڌ ڳالهائي، اهو حياء آ. ها، او منهنجا پرين پيارا، حيادار ماڻهو جي زبان ۾ حياء ظاهر ٿيندو، ان جي اکين مان حياء ظاهر ٿيندو، ان جي لباس مان حياء ظاهر ٿيندو، ان جي هلڻ مان حياء ظاهر ٿيندو. ڳالهه سمجهو ٿا؟ حياء جون مختلف صورتون توهان کي ٻڌايان. الله جي مخلوق تي حياء ڪيو. ڪو جانور جيت ڏسو نه، ان کي ڄاڻي واڻي نه لتاڙيو. ڪو پکي، ڪو جهرڪڙي ڪا رڙيون دانهون ٿي ڪري ته توهان رڪجي وڃو. هي ڇو ٿي روئي، ڇو ٿي دانهون ڪري؟ ڪو ٻچڙو ڪريل ڏسو، حياء ان کي سڏبو آهي، ان ٻچڙي کي کڻي مٿي ڪيو متان ٻلي کائي وڃيس. ٻارڙا گهلن ٿا هڪڙي ننڍڙي پکيئڙي کي ٻارڙن کان ڇڏائي، ائين نه ته وري ٻارن کي ٻه ٽي ٿڦڙون وهائي ڪڍو، نه، پيار سان انهن کي ڇڏائي مٿي رکو جيئن انهي پرندي جي جان بچي پوي. ٻليء جي مٿان رحم ڪيو. ڪيول جي مٿان حياء ڪيو، الله جي مخلوق جي مٿان پکيئڙا، جيت، جڻيا، انهن جي مٿان حياء ڪيو، ڪمزور ماڻهو، هيڻا ماڻهو، بيمار ماڻهو، انهن جي مٿان حياء ڪيو. ها، بني اسرائيلن جي هڪڙي عورت هئي، حديث پاڪ ۾ آ ته ٻليء کي ڪمري ۾ بند ڪري ڇڏيائين. نه ماني ڏنئيس، نه ڪو پاڻي ڏنئيس، ٻلي ويچاري اندر پيپٽ ڪري ڪري ميائو ميائو ڪري مري وئي. جيڏي مهل ٻلي موئي، ان ٻليء جي ڪيس ۾ الله تعاليٰ ان عورت کي جهنم جي باهه ۾ اڇلائي ٿو. ها؟ هڪڙي بني اسرائيلن جي بدپيشه عورت هئي، جنهن ڪتي جي مٿان رحم ڪيو. ڪتو اڃارو هو، زبان ٻاهر نڪري آيس، هنپي پيو، رڙيون پيو ڪري. انهي مائي کي رحم اچي ويو، هيئن ڪيائين جو انهي ڪتڙي کي پاڻي پياري ان جو سر بچي پيو. الله تعاليٰ جل شانه انهي بدڪردار عورت کي ان ڪتي تي حياء ڪرڻ جي سببون رب ان کي جنت ۾ داخل ڪيو. ڳالهه سمجهو ٿا؟ ها ڀلا جي حياء ناهي ته پوء جيئن وڻي تيئن ڪيو. حياء هوندو آ ته پوء سڀ ڳالهه هوندي آ. جي حياء ناهي ته پوء ڀلي ماڻهن جي سامهون جيئن ويٺو ڪري، جيئن ويٺو ڪري، ان کي ڪير روڪيندو؟ ها پوء منهنجا دوستو، توهان فقير اڄ هن محفل ۾ وعدو ڪيو ته انشاء الله اسان اڄ کان وٺي حياء وارا ٿينداسين ۽ اهو جيڪو ڪجهه مون توهان جي سامهون اڄ بيان ڪيو ان ڪتاب تعليم و تربيت منجهان، اهو ڪتاب تعليم و تربيت، اهو جيڪي ڪجهه بيان ٿي ويو، جي وسري وڃيو ته ان ڪتاب ۾ لکيل اٿو. اهو ڪتاب وٺو، پڙهو ۽ پنهنجي گهر وارن کي به پڙهي ٻڌايو، پنهنجي ٻچن کي پڙهي ٻڌايو، پنهنجي اوڙي پاڙي وارن کي پڙهي ٻڌايو. منهنجا دوستو، هي توهان جي لاء هي تربيت جو هڪڙو پنهنجو خزانو آهي توهان جي لاء. ڳالهه سمجهو؟ اهو صرف مون هڪڙو اصول بيان ڪيو توهان جي اڳيان. مون ته سوچيو ته گهڻا اصول بيان ڪندس، پر هڪڙي ۾ ئي رات لڙي وئي. ها پوء ٻيو نه بيان ڪيو نه. بس ڀلا انهي هڪڙي تي عمل ڪيو. سمجهو ٿا؟ ۽ مون توهان کي عرض ڪيو ته اهو توهان هڪڙو اصول پوري زندگي ۾ توهان جي اکين اڳيون پيو ڦرندو چوڌاري. هڪڙو اصول جيڪڏهن انهي کي سمجهي ويو، انهي تي عمل ڪيو ته انشاء الله توهان جي لاء جنت جا اٺ ئي در رب کولي ڇڏيندو. الله تعالي جل شانه شال اسان سڀني کي حياء وارو بنائي. الله تبارڪ و تعالي جل شانه شال اسان سڀني کي مديني واري سائين جي ڏسيل رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي. رب ڪريم منهنجو چوڻ توهان جو ٻڌڻ پنهنجي بارگاهه ۾ قبول و منظور فرمائي. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين. اللهم اجعلنا من الراشدين. اللهم اجعلنا من عبادك الصالحين المخلصين المتقين. اللهم اجعلنا من الذين لا خوف عليهم ولا هم يحزنون. يا الله هن ساري جماعت تي راضي ٿي. يا الله اسان کي حياء وارو بنا. اسان جي زندگي جي هر معاملي ۾ اسان کي حياء نصيب ڪر. پنهنجي حبيب جي صدقي راضي ٿي. يا الله اسان جي ڳالهيون ٻڌيون اٿئون انهن تي عمل ڪرڻ جي توفيق عطا ڪر. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على نبينا.